سردار ابو طالب کائنات دا او نواب ہے جیڑھا اپݨے ڈیرے تے ٻہندا ہا، اوندے ہتھاں اچ محمد ہوندا ہا، قدماں اچ علی ہوندا۔ ہائے، ہائے، ہائے۔ او ہو ہو، او ہو ہو۔ مل کے حلالی نعرہ، ہتھ اچے، حیدری۔ حیدری۔ بابا جی، ابو طالب او ہے جیندے پتر دا ناں علی ہے۔ اچھا چلو، ماتمی ٻیٹھے ہو، عقیدے والے ٻیٹھے ہو، کوئی ناں لیسی، کوئی پریشان تھیندے، کوئی کوڑی ونڄے، کوئی ناراض تھیوے، عقیدہ لکاوݨ والی شے تاں نہیں۔ نہ میݙے کنے عقیدہ لکدے۔ دنیا کوں عظمت علی دا پتہ نہیں، دنیا کوشش کرے ہا نا، نبی دی ہک حدیث توں مقام ولایت امیر المومنین سمجھ اچ آ سڳدا۔ میݙے نبی دا فرمان ہے، سرکار ارشاد فرمائے، جݙاں دین دا کوئی طالب علم طلب علم واسطے، دین سکھݨ واسطے گھر توں ٻاہر قدم رکھے، اللہ دے رحمت والے فرشتے اوندے قدماں دے تلے رحمت والے پر وچھیندن۔ جیندے قدماں دے تلے فرشتے پر وچھاون، اوکوں طالب علم آہدن۔ طالب علم جیندا احترام کرے، اوکوں استاد آہدن۔ استاد جیندا احترام کرے، اوکوں عالم آہدن۔ عالم جیندا احترام کرے، اوکوں مفتی آہدن۔ مفتی جیندا احترام کرے، اوکوں مجتہد آہدن۔ مجتہد جیندا احترام کرے، اوکوں مؤرخ آہدن۔ مؤرخ جیندا احترام کرے، اوکوں محدث آہدن۔ محدث جیندا احترام کرے، اوکوں تابعی آہدن۔ تابعی جیندا احترام کرے، اوکوں تبع تابعی آہدن۔ تبع تابعی جیندا احترام کرے، اوکوں صحابی آہدن۔ صحابی جیندا احترام کرے، اوکوں اہل بیت آہدن۔ اہل بیت جیندا احترام کرے، اوکوں محمد آہدن۔ محمد جیندے احترام واسطے اٹھیوے، اوکوں بتول آہدن۔ تے بتول جیندے سامݨے نعلین صاف کر کے رکھے، اوکوں شریعت اچ علی۔ اوئے ہوئے ہوئے۔ علی ولی اللہ نعرہ۔ حیدری۔ مل کے حلالی نعرہ، اچا نعرہ، طاقت والا نعرہ، حیدری۔ مہربانی سئیں، مہربانی سئیں، تہاݙی زندگی ہووے۔ اچھا، عجیب جئی حالت ہے جی، کلمہ نہیں پڑھیا، کلمہ نہیں پڑھیا۔ میکوں تعارف تھئے، بزرگاں ݙسے جی تعلق جیڑھا آبائی تعلق ہے، او انڈیا توں ہے۔ تے میں ہک جملہ، حسین دی عزت دی قسم ہے، اے میݙا دل پیا کریندے، اتنے قدیمی بزرگ ٻیٹھن تے اے جملہ ضرور پڑھاں۔ مالک امام حسین بادشاہ دے عزاداراں دی ہمیشہ زندگی دراز فرماوے۔ جملہ میں آکھݨا چاہنداں، سرکار مبلغ اعظم محمد اسماعیل صاحب تے کہیں سوال کیتا جی سرکار ابو طالب کلمہ کیوں نہ پڑھیا؟ مبلغ اعظم فرمایا جی ویہل ہی نہیں ملی۔ ہائے، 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 ہائے۔ جیڑھے بندے ویہل سمجھدے ہو جی، وقت ہی نہیں ملیا۔ چلو جیڑھے پڑھے لکھے بچے ٻیٹھے ہو جی، بزی تھے، مصروفیت بڑی تھی۔ بندہ اڳاں ودھے، اوں آکھیا جی کیا مصروفیت تھی کہ کلمہ پڑھنے کا وقت نہیں ملا؟ انہوں نے فرمایا بزی تھے۔ سرکار ابو طالب محمد مصطفیٰ کے ساتھ مل کے مکہ کے کافروں کو کلمہ پڑھا رہے تھے۔ ہائے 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 ہائے۔ او زندہ باد یار، راضی کیتے وے، حسین دی ماں راضی ہووے۔ اللہ انہاں ہتھاں تے خیر عطا فرماوے۔ سرکار جی کلمہ نہیں پڑھیا، نکاح پڑھائے۔ جیڑھا کم نبی کیتے امت واسطے سنت ہے، ایویں نہ سہی، ایویں نہ سہی۔ جیڑھا کم حضور کیتے بابا جی امت واسطے سنت ہے۔ چہرے تے داڑھی جی سرکار دی سنت، سر تے ٹوپی جی سرکار دی سنت، جیب وچ مسواک جی سرکار دی سنت، سرکار دی ہر سنت سر اکھاں تے، سرکار دی ہر سنت کوں سلام ہے۔ آؤ ہک سنت میں ݙسواں۔ تیں آکھے جی کلمہ نہیں پڑھیا، نکاح پڑھائے۔ میں منبر حسین تے کھڑا آہداں، جو دعویٰ تمہارا ہے وہ عملاً بھی نبھاؤ، آؤ کبھی سنت کے تقاضے بھی دکھاؤ، یا مانو محمد کے نکاح خواں کو مسلمان، یا تم بھی نکاح پھر کسی کافر سے پڑھاؤ۔ پچھلے بندے بولو یار، سارے ہتھ بلند کرو، مل کے بولو حیدری۔ مہربانی جی۔ کیا بات ہے جی، حیدری۔ یا معنیٰ محمد کے نگاہ خواں کو مسلمہ۔ عمران بھائی، میں جتھ وی سرکار ابو طالب پڑھے، ڈھیر جگہ میں سرکار ابو طالب دے فضائل پڑھے، لیکن شاید کوئی مقامات کجھ ایسے ہن جتھ میں چار مصرعے پڑھے۔ اے تہاݙی خوشامد نہیں، حسین دی عزت دی قسم ہے، تہاݙا معیار اتنا بلند ہے، میں دل پیا کریندے، دل مجبور پیا کریندے، چار مصرعے تہاݙا حصہ ہن، تہاݙا حق ہن، میں پڑھاں چا۔ میں منبر حسین تے ہر منکر عمران کوں کھڑا آہداں، تمہارے پاس عقیدہ نہیں، شعور نہیں۔ اے ہتھ ٻدھی کھڑاں، میں ڈھیر سارا تہاݙے اتے اعتماد چا کیتے۔ حسین دی ماں دا واسطہ، ہݨ میرے اعتماد دی لاج رکھݨی ہے۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، تساں مہربانی کرݨی ہے۔ میں ہر منکر عمران کوں کھڑا آہداں، تمہارے پاس عقیدہ نہیں، شعور نہیں، ولائے آل نبی کا کوئی سرور نہیں، کسی کا باپ مسلمان کر نہیں ہے تو پھر علی کے باپ کا اس میں کوئی قصور۔ ہائے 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 ہائے۔ حیدری۔ مل کے حیدری۔ یا علی بادشاہ۔ بابا جی، دنیا کوں سرکار ابو طالب دے اختیار دا پتہ ہی نہیں۔ جی، میں کروڑ دفعہ پڑھاں، چلو تساں آکھے دوبارہ پڑھ، تو چلو چار مصرعے ٻئے چا پڑھداں۔ سخی عمران کے سینے پہ وہ چلنا محمد کا، سخی عمران کے سینے پہ وہ چلنا محمد کا، جوانی کے حسیں پیکر میں وہ ڈھلنا محمد کا۔ علی کی دشمنی میں عصمت سرور تو مت بھولو، کہاں آغوش کافر کی، کہاں پلنا محمد۔ ہاں، اے معیار ہے نا۔ آہا، زندہ باد، زندہ باد۔ میں راضی ہاں، حسین دی ماں راضی ہووے، ہتھ اچے، حیدری۔ مہربانی جی، مہربانی جی، حسین دی ماں راضی ہووے۔ اللہ انہاں ہتھاں تے خیرات عطا فرماوے۔ دنیا کوں سرکار ابو طالب دے اختیار دا پتہ ہی نہیں کہ سرکار ابو طالب کتنے اختیار دا مالک۔ کیا کیا کر سڳدے علی دا بابا۔ اے ویڈیو اوہی تھیندی پئی ہے، ویڈیو اے ہی تھیندی پئی ہے۔ تے ڈھیر سارا عرصہ تھی ڳئے، تہاݙی بارگاہ پہلی حاضری ہے، تجربہ میرا ڈھیر سارا ہے۔ ہاں، میکوں یقین ہے بندے دا دل ٹھیک نہ ہووے نا، کوئی ڈاکٹر ٻیٹھے میری تائید چا کریسی، نمک نہیں پچدا۔ ہاں ہاں، میں ہر حرف دا ضامن ہاں۔ بندے دا بابا جی دل ٹھیک نہ ہووے نا، چاچا جی، بزرگو، سادات و مومنین، نمک نہیں پچدا۔ بندے دے گردے ٹھیک نہ ہوون، پاݨی نہیں پچدا۔ بندے دا معدہ ٹھیک نہ ہووے نا، غذا نہیں پچدی۔ اماں دا کردار چنڳا نہ ہووے تاں ابو طالب دے فضائل نہیں پچدے۔ حیدری۔ بابا جی، دنیا کوں سرکار ابو طالب دے اختیار دا نہیں پتہ۔ بس آخری ڳل، معذرت نال، مولا تہاکوں سلامت رکھے، رات دی مجلس ہے، بس مناسب وقت پڑھݨا چاہیدا۔ دنیا کوں سرکار، وت انشاءاللہ کݙاں موقع تھیا، تساں سݙیا چا، یاد کیتا چا، وت انشاءاللہ مکمل مجلس۔ ہݨ میرے بعد ہی میں آپ پڑھݨے۔ دنیا کوں سرکار ابو طالب دے اختیار دا نہیں پتہ۔ اگر تساں ساریاں دا روح بݨ ونڄے، اگر دل تھی پووے، میں تہاکوں سرکار ابو طالب دے اختیار ݙساں۔ پچھلے بندے سارے، اے آلا چھوڑ، اے کونا۔ اگر بابا جی، میں سرکار ابو طالب دے اختیار پڑھوں ہاں، شیعہ ہو، سنی ہو، آل محمد دے جتنے نوکر ٻیٹھے ہو، شیعہ سنی بݨ کے نہیں، رسول دا امتی بݨ کے، سرکار دا نوکر بݨ کے، علی دے بابے دے فضائل سݨنن، اختیار سݨنن کہ کیا کیا کر سڳدے علی دا بابا، کتنے اختیار دا مالک ہے سرکار ابو طالب۔ بھائی جان، میں سرکار ابو طالب دے اختیار پڑھوں ہاں، میں منبر حسین تے کھڑا آہداں، چاہے تو اس کے لال فلک پہ جڑے رہیں۔ جاڳیں، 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 میݙی مدد کریں، میݙی امداد کریں۔ میں سرکار ابو طالب دے اختیار پڑھواں کہ کیا کیا کر سکدے۔ علی دا بابا، چاہے تو اس کے لال فلک پہ جڑے رہیں، چاہے تو اس کے نقش زمیں پہ گڑے رہیں، چاہے تو اس کے در پہ فرشتے پڑے رہیں، چاہے تو احترام میں 14 کھڑے رہیں۔ ہائے، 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 ہائے۔ چاہے تو اس کے در پہ فرشتے پڑے رہیں۔ ہتھ اتھائیں رکھیں، ہتھ بلند رکھیں۔ سرکار ابو طالب دے سلام واسطے ہتھ اتھائیں رکھیں۔ تے میں سرکار ابو طالب دے فضائل دی ایݙی وݙی ڳل کرواں، ایݙا وݙا شعر پڑھواں، توں مصلے تے ٻہہ کے ناکر کوں دعا کریں، چاہے تو اس کے لال فلک پہ جڑے رہیں، چاہے تو اس کے نقش زمیں پہ گڑے رہیں، چاہے تو اس کے در پہ فرشتے پڑے رہیں، چاہے تو احترام میں 14 کھڑے رہیں۔ بھائی جان، میں جھنگ اے ڳل کیتی ہے، حسین آباد، ہک سید آہدے اٹھی کے آکھے، ڳل ہی مک ڳئی، اڳاں فضائل ہی کائنی، پیسے کیا؟ میں آکھے، اس توں اڳاں فضائل سݨ، چاہے تو احترام میں 14 کھڑے رہیں، بس ممکنات میں یہ اسی کا مقام ہے، اس کی بہو بتول ہے، بیٹا امام۔ ہائے، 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 ہائے۔ او ہو ہو ہو۔ ہتھ اچے کرو، حیدری۔ زندگی ہووے تہاݙی، حسین دی ماں تہاݙے اتے راضی ہووے۔ یا علی۔ شہزادیاں توں کجھ کثیر عطا فرماون۔ تاریخ میں گر شام کا بازار نہ ہوتا۔ شاباش، شاباش، کیݙی سوہݨی ہائے کیتی وے۔ شہزادیاں تہاݙی ہائے قبول فرماون۔ اللہ کرے بروز قیامت تہاݙی ہائے آل محمد دے مقدمے چ گواہی بݨ کے پیش تھیوے۔ بزرگ بیٹھے ہو، عزادار بیٹھے ہو، جتنے سید ہو، نوکراں، کنیز دی اولاداں، اے ہتھ ٻدھی کھڑاں، تساں مہربانی کرے، جتنے سیدزادے بیٹھے ہو، تہاݙا ہتھ سینے تے ضرور آوے، امتیاں دی خیر ہے۔ میں اڳلا مصرع پڑھواں بادشاہ جی، جیڑھے بزرگ بیٹھے ہو، جیڑھا بندہ رو سڳے، ویݨ کر سڳے، او ویݨ کرے، جیڑھا نہ رو سڳے، ہائے واجب سمجھ کے آکھسی، عزت حسین دی قسم ہے، تاریخ میں گر شام کا بازار نہ ہوتا، شبیر کا عابد کبھی بیمار نہ ہوتا۔ شاباش، شاباش، علی دیاں دھیاں راضی ہوونی۔ ایہو حق بݨدے، عزادار نہ روسی تاں کون روسی؟ عالیہ سیݨ صلہ عطا فرماوی۔ ہک دی ہک روایت پڑھنی ہے تاکہ عبادت مکمل ہو جائے۔ جیڑھے پرسے واسطے آئے بیٹھے ہو، جݙاں آل محمد دا لٹیا ہویا قافلہ، شاید جملہ میں جلدی اچ آکھے، جملہ میں سمجھا کے آہداں۔ عزادارو، جݙاں آل محمد دا بچیا ہویا قافلہ، شاباش، شاباش، دھیاں دے پردے ہوونی، کݙاں نہ روویں، حسین دی ماں ہمیشہ عزت عطا فرماوی۔ میں کہ جݙاں آل محمد دا لٹیا ہویا قافلہ شام دے بازار اچ ہے نا، عزادارو، شام دے بازار اچ ہک مومنہ مستور دا گھر ہے، تاریخ جیندا ناں ریحانہ لکھے۔ مکان دی چھت تے کھڑی ہئی، آل محمد دا لٹیا ہویا قافلہ ݙٹھے سے۔ کنیز کوں سݙ کے آہدی ہے، ونڄ پتہ کر آ، قیدی کون ہن، کتھوں دے وسدن؟ شاباش، شاباش، ہر بندہ نہیں روندا، روندا اوہو ہے جیکوں نقصان دا اندازہ ہووے۔ آہدی ہے، ونڄ پتہ کر آ، قیدی کون ہن تے کتھوں دے وسدن؟ جݙاں دا قافلہ بازار اچ ہے نا، میکوں لڳدے کوئی شریف گھر اڄڑے۔ عزادارو، ریحانہ دی کنیز سر تے چادر سنبھالی۔ میں جملہ آکھے، جیویں حسین دی ماں راضی ہووی۔ میں جملہ آکھیا ہے، تساں سمجھیا نہیں۔ میں جملہ ولا آہداں۔ بادشاہ جی، ریحانہ دی کنیز عمران بھائی سر تے چادر سنبھالی، کنیزاں کوں نال لا کے بازار اچ آئی۔ سید سجاد دے سامݨے آ کھڑی ہے، پیشانی تے ہتھ رکھ کے پہلا جملہ آکھیس، السلام علیک یا ایھا الاسیر، قیدی میݙا سلام ہووی۔ سید سجاد فرمیندن، تھکی نہ ہوویں تاں ہک دفعہ سلام ولا بھیڄ۔ ہتھ ٻدھ کے آہدی ہے، قیدی ناراض نہ ہوویں، توں جتنی بار حکم کریں آ میں سلام کراں، لیکن میری مجبوری ہے، میں زیادہ دیر بازار اچ رک نہیں سڳدی، اے بازار ہے تے میں پردہ دار۔ شاباش، شاباش، ویݨ کر کے، ویݨ کر کے۔ آہدی ہے، میری مجبوری ہے، میں زیادہ دیر بازار وچ رک نہیں سڳدی۔ اے بازار ہے تے میں پردہ دار ہاں، میں بازاراں کݙاں نہیں آئی۔ میکوں میݙی مالکن بھیڄا، آہدی ہے، ونڄ پتہ کر آ قیدی کون ہن تے کتھوں دے وسدن۔ پتہ نہیں جوان ایں جملے تے ہائے کرن نہ کرن، جتنے بزرگ ٻیٹھن، جتنیاں میݙیاں دھیاں تشریف فرما ہن، اے ایں جملے تے ضرور ہائے کریسن۔ سید سجاد فرمیندن، ونڄ مالکن کوں میݙا پیغام ݙے، اوکوں آکھ قافلہ سار پیا دی، جے ساݙے نال کوئی ہمدردی ای ناں خود بازار آ۔ یا زہرا، یا سیدہ، سئیݨ اے ویݨ قبول فرماوی، بی بی اے ماتم قبول فرماوی۔ سید سجاد فرمیندن، ونڄ میݙا پیغام ݙے، اوکوں آکھ جے ساݙے نال کوئی ہمدردی ای ناں خود بازار آ۔ ریحانہ دی کنیز ٹری، ریحانہ پچھے، پچھ آئیں؟ آہدی ہے، پچھ تاں آئی آں، عجیب رنگ دے قیدی ہن۔ قافلہ سالار آہدے، مالکن کوں آکھ، جے ساݙے نال کوئی ہمدردی ای ناں خود بازار آ۔ امیر اے او بندہ جیڑھے بندے کنے ہاتھی ہووے تے سینے تے نہ آوے۔ ہتھ ٻدھ کے آہدی ہے، توں بازار ویسیں، ماحول تیݙے ونڄݨ دے ݙا دا ہے۔ ریحانہ سر تے ماتم کر کے آہدی ہے، ویندی تاں ہاں، آ پہلے رل کے دعا منگوں، اللہ کرے اے قیدی مدینے دے نہ ہووے۔ یا سیدہ، کیݙی سوہݨی ہائے کیتی ہئی۔ حسین دی ماں ماتم قبول کری، ویݨ کر کے، ویݨ کر کے علی دی دھی راضی تھیندی ہے۔ آ پہلے رل کے دعا منگوں، اللہ کرے اے قیدی مدینے دے نہ ہوون۔ عزادارو، ریحانہ سر تے چادر سنبھالی، کنیزاں کوں نال لا کے بازار اچ آئی۔ سید سجاد دے سامݨے آ کھڑی ہے، پیشانی تے ہتھ رکھ کے پہلا جملہ آکھیس، السلام علیک یا ایھا الاسیر۔ قیدی میݙا سلام ہووی، قیدی میݙا سلام ہووی۔ اوکوں پتہ ہی نہیں آل محمد دی غربت سݨیندی کیویں، جیڑھا بندہ ایں جملے تے ہائے نہ کر سڳے، ماتم نہ کر سڳے، ایں آکھے، قیدی سلام ہووی۔ رت ودھ ڳئی، سر جھک ڳیا۔ سید سجاد رو کے فرمیندن، ریحانہ بھیݨ، میں قیدی دا ہی سلام۔ عزادارو، ریحانہ بھیݨ دا ناں ہے، ہتھ ٻدھ کے آہدی ہے، احسان کر، تعارف کرا۔ اڄاں سید سجاد ٻولے نہیں، ایندی دید ہک محمل تے پئی ہے، جیندے اتے ہک عزت دار بی بی سوار ہئی، جیندے نال 4 سال دی ہک معصومہ ٻچی ہئی، جیندے چہرے تے تماچیاں دے نشان ہن، جیندے کناں توں خون جاری ہئی، جیندا سر زخمی ہئی۔ محمل دے قریب آ کے آہدی ہے، شہزادی، اے قیدی تعارف نہیں کرݨے دا، توں اپݨا تعارف کرا۔ اڄاں شہزادی ٻولی نہیں، ایندی دید حسین دے سر تے پئی ہے، تاڑ کے آئی ہے، ہتھ ٻدھ کے آہدی ہے، کٹھا راہ خدا تعارف کرا۔ حسین دے لب ہلن، آواز آئی ہے، ریحانہ سنڄاݨ، میں محمد دا پتر حسین۔ ماتم، ریحانہ سنڄاݨ، میں اکبر دا بابا حسین ہاں۔ اے جیڑھی محمل تے سوار ہے، میری بھیݨ عالیہ ہے۔ اے جیڑھی معصومہ ٻچی ہے، میری دھی معصومہ ہے۔ اے جیڑھا بیمار قیدی ہے، میرا پتر سجاد ہے۔ بابا جی ݙو قدم پچھاں ہٹیے، ہتھ ٻدھ کے آہدی ہے، مولا اے نہیں پچھدی تیݙا اکبر کتھے؟ مولا اے سوال نہیں کریندی تیݙا قاسم کتھے؟ مولا اے سوال نہیں کریندی تیݙیاں بھیݨیں بازار کیویں آئیاں؟ مولا اے نہیں پچھدی تیݙا عابد بیمار کیویں ہویا؟ مولا میکوں ہکے ڳل دا جواب ݙے، جݙاں تساں لٹے ہو، ام البنین دا لال عباس کے ماتم، او مولا میکوں جواب ݙے، جݙاں تساں کٹھے ہو، ام البنین دا لال عباس۔ یا عباس دے سر توں آواز آئی ہے، گلے نہ ݙے، میں منت کریندا ریہاں، میکوں اجازت ملے ہا تاں بتول دیاں دھیاں بازار نہ۔ لعنت اللہ۔ خطاب۔